سٿ جي سڀني مهربان ساٿين کي ٿر جي ڀٽن مان وسندڙ مينهن جي حالت ۾، ميگهه وسڻ جي حالت ۾ توهان کي سڄي سنگت کي سلام سر مارئي جي هن بيت سان. لوئڙياري آهيان واريان تان ورق، سانڍيم سپيرين لئه لوئيء اندر لڪ. ڪنڌ ڪاسو پٽ پاسو، ڏنم تن ترڪ. سندو ماروء حق، جان جيان تان پاريان. سائين هن بيت جي ڏکين لفظن تي اچون. لوئڙياري، لوئي جيڪا کٿي جي ان جي ٿيندي آهي، ان کي ڍڪيندڙ ڳوٺاڻي عورت. وارڻ يا واريان معنيٰ صدقو ٿيان، قربان ٿيان. ورق معنيٰ سون چانديء مان ٺهيل پنڙي جيڪا عورت ڪنن ۾ پائيندي آهي. لوئي، اوني ڪپڙي جي چادر جيڪا ٿر ۾ آڏاڻي تي ٺاهي ٺاهي ويندي آهي ۽ اها عورتون يا مرد به پائيندا آهن. عورتن جي لاء جيڪو ان جو ڇاپو الڳ هوندو آهي، ان جو مردن لاء ڇاپو الڳ هوندو آهي. لڪ، لڪ هڪ ته چيلهه کي چئبو آهي ۽ ٻيو ته ڪنهن به ڏکي ڪم لاء تياري ڪرڻ لاء جيڪو سندرو ٻڌڻ آهي، اهو سندرو هميشه چيلهه تي ٻڌبو آهي. ڪنڌ ڪاسو، مٿي يا ڪنڌ جي هيٺان ويهاڻي جي بجاء ڪاٺ جي ڪا دوڳي رکي سمهڻ. پٽ پاسو، زمين تي سمهڻ، پاسا زمين تي لڳڻ. ترڪ، ڇڏي ڏيڻ. پاريان معنيٰ نڀايان، توڙ نڀايان. دوستو لطيف سائين جن جنهن به سر جي بيتن جو ان تان ان جو مطالبو اسان مطالعو ڪريون ته محسوس ائين ٿيندو ته ڄڻ انهن جي هر بيت جو منظر اسان جي اکين اڳيان بيٺو آهي ۽ اسان ان بيت جو ڄڻ پاڻ ئي هڪ ڪردار ٿي ٿا وڃون. لطيف سائين جن هن بيت ۾ مارئيء مون کان چوائين ٿا ته اي عمر! آئون لوئيء جي اوڍيندڙ لوئڙياري عورت آهيان. مون کي پنهنجن ريتن رسمن رواجن کي ڇڏي ۽ پنهنجي ماروء ۽ ماروئڙن جي عزت کي آئون داغ نه لڳائينديس. يعني انهن کان منهن موڙي ڇڏيان اهو ناممڪن آهي. حفاظت آئون پنهنجي ڪندس. تون مون کي جيڪي نرم بسترن جي آڇ ٿو ڪرين نه، سا نه ڪر. تون ڏسين نٿو ته آئون تنهنجي نرم وڇاڻن ۽ ويهاڻي جي بجاء پٽ تي ڪنڌ هيٺان ڪاٺ جي دوڳي رکي سمهان ٿي. ته متان منهنجي چيلهه سڌي ٿئي ۽ ڪو آرام پسند ٿي وڃان. منهنجو مارو کيت، جيڪو منهنجو ست سيل ۽ ڍڪ رکندڙ حق آهي، مڙس آهي، جيستائين جيئنديس، ان جي آهيان ۽ ان جي ئي رهنديس. جيئي لطيف، جيئي سنڌ، جيئي عالم انسانيت.